بسم اللہ الرحمن الرحیم. ثلاثی مجرد کا تیسرا باب. سمع یسمع بر وزن فاعل یفعل. سمع یسمع سمعا فهو سامع وسمع يسمع سمعا فذاك مسموع. ما سمع ما سمع. لم يسمع لم يسمع. لا يسمع لا يسمع. لن يسمع لن يسمع. لا يسمعن لا يسمعن. لا يسمعن لا يسمعن. الأمر منه اسمع لتسمع ليسمع ليسمع. اسمعن لتسمعن ليسمعن ليسمعن. اسمعن لتسمعن ليسمعن ليسمعن. والظرف منه والنهي عنه لا تسمع لا تسمع. لا يسمع لا يسمع. لا تسمعن لا تسمعن. لا يسمعن لا يسمعن. لا تسمعن لا تسمعن. لا يسمعن لا يسمعن. والظرف منه مسمع مسمعان مسامع مسيمع. والآلة منه مسمع مسمعان مسامع مسيمع. مسمعة مسمعتان مسامع مسيمعة. مسماع مسمعان مساميع مسيميع ومسيميعة. وأفعل التفضيل المذكر منهم أسمع أسمعان أسمعون أسامع وأسيمع. والمؤنث منه سمع سمعيان سمعيات سمع وسميعة. وفعل التعجب منه ما أسمعه وأسمع به وسمع يا سمعت. سمجھ آ گئی بات؟ جی استاد جی تو یہ چیز ہے. یہ ان کا اپنا مصدر ہے اصل جس کی طرف باب منصوب ہے. باقی اس کے جو ہے نا وہ العلم و الفہم و الحفظ و الشہادت و الحمد و الجہل. ان سے پھر آپ حضرات نے ٹرائی کرنا ہے. جی السمع و السماع سے کوئی ساتھی صرف صغیر سنیں. جی صحیح میں کوشش کروں. جی کوشش کریں. جی بسم اللہ الرحمن الرحیم. باب سامع یسمع سے صرف صغیر. بسم اللہ الرحمن الرحیم. سامع یسمع سمعا فهو سامع وسمع يسمع سمعا فذاك مسموع. ما سمع ما سمع. لم يسمع. کلیم اللہ بھائی ذرا مائک کے قریب ہو جاؤ. جی استاد جی ابھی آواز آ رہی ہے استاد جی؟ جی ٹھیک ہے. بسم اللہ الرحمن الرحیم. شروع سے استاد جی؟ جی ٹھیک ہے جہاں سے بھی ہو سنا. جی استاد جی ما سمع ما سمع. لم يسمع لم يسمع لم يسمع لم يسمع. لا يسمع لا يسمع. لن يسمع لن يسمع. استاد جی لا يسمعن لا يسمعن. لا يسمعن لا يسمعن. والامر منه اسمع اسمع اسمع. ein second استاذ. اسمع لتسمع ليسمع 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 ليسمع. ein second. اور استاذ جی اسمعن لتسمعن ليسمعن ليسمعن. اسمعن لتسمعن اسمعان اسمعان کیا ہوتا ہے؟ یہ ذرا بیاضربوں کا باب ہے. اسمعان اسمعن اسمعن. استاذ جی ٹھیک ہے اسمعن. جی اسمعان. جی استاذ جی اسمعن لتسمعن ليسمعن ليسمعن. والنهي عنه لا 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 تسمع
لا تسمع لا تضرب لا تسمع لا تسمع لا يسمع لا يسمع استاذ جی لا يسمعن لا يسمعن لا تسمعن لا تسمعن لا يسمعن لا يسمعن لا تسمعن لا تسمعن. استاد جی نہیں کے بعد ہوگا استاد جی انشاءاللہ اس میں ظرف استاد جی جی اس میں ظرف جی استاد جی اس میں ظرف آئے گا انشاءاللہ مسمع. استاد جی اس میں ظرف میں وہ ناصر ینصر والا کنسیپٹ تو نہیں ہے استاد جی؟ جی وہی سب میں وہی ہوتا ہے، ایک ہی قاعدہ ہے، سمجھایا تھا. جی استاد جی مسمع اس میں ظرف سم مسمعن مسمعانی. استاد جی مسمعن مسمعانی ٹھیک ہے. استاد جی میری آواز آ رہی؟ جی جی آپ پڑھیں پھر میں بتاؤں گا کہ صحیح ہے یا غلط. مسمعن مسمعانی مسامع مسیمع والآلة منه مسمعا مسمعان مسامع مسيمع مسمعة مسمعتان مسامع مسيمعة مسمع مسمعان مساعيم مسيعيم مسامع مسامع مسيمع. والآلة منه کے بعد استاد جی والآلة منه کے بعد استاد جی وفعل التفضیل مسماع مسمعان مسامع مسیمع مسمع مسمعان مسامع مسيمع. استاد جی وفعل التفضیل استاد جی آگے آئے گا. وافعل التفضیل للمذکر منه. جی استاد جی وافعل التفضیل للمذکر منه اسمع اسمعان اسمع اسمعان اسمع اسمعان اسامع اسیمع. اسمع اسمعان اسمعون اسامع جی استاد جی اسیمع. جی جی اسمع اسمعان اسمعون اسامع اسیمع اسیمع ٹھیک ہے استاد جی. سمع وللمؤنث منه سمع سمع ضرب ضرب بیان ضربیات سمع سمع سمعیان سمعیات سمع سمع وسمع وسمع وسميعة وسميع وسميع وسميع. وفعل التعجب منه ما أسمعه وأسمع به وسمع یا سمعت. جی جی بالکل. کوئی اور ساتھی سنائے. کوئی اور ساتھی ٹرائی کریں. مبشر آفتاب بھائی گلزادہ بھائی آپ کوشش کریں. جی کوئی ساتھی ٹرائی کرے. کیا ہوا؟ وہی ضرب اور نصر کی طرح ہے، صرف ایک زبر بدل رہا ہے. بھائی کلی بندہ میری آواز آ رہی ہے کیا؟ جی آپ کی آواز آ رہی ہے. جی بولیں. بسم اللہ الرحمن الرحیم. سمع يسمع سمعا فهو سامع وسمع يسمع سمعا فذاك مسموع ما سمع ما سمع لم يسمع لم يسمع لا يسمع لا يسمع لن يسمع لن يسمع لا يسمعن لا يسمعن لا تسمعن لا لا تسمعن لا تسمعن. الامر نہیں، لا منه يسمعن اسمع لا يسمعن، پھر لا يسمعن لا يسمعن. لا يسمعن لا يسمعن لا يسمعن لا يسمعن. الامر منه اسمع لتسمع
ليسمع ليسمع اسمعن لتسمعن اسمعن لتسمعن يسمعن ليسمعن اسمعا لتسمعا ليسمعا ليسمعا والنهي عنه لا تسمع لا تسمع لا تسمع لا لا تسمع لا تسمع لا يسمع لا يسمع لا تسمعن لا تسمعن لا يسمعن لا يسمعن لا لا تسمعن لا تسمعن لا يسمعن لا يسمعن. الظرف منه مسمع مسمعان مسامع مسيمع والآلة منه مسمع مسمعان مسامع مسيمع مسماع مسمعان مساميع ومسيمع آه، آه، م- م- مسمع مسمعان مسامع مسيمع مسمعة مسمعتان مسامع مسيمع مسمع مسمعان مسامع مسيمع. وأفعل التبذيل المذكر منه أسمع أسمعان أسمعون أسامع أسيمع. والمؤنث منه سمع سمعيان سمعيات سمع وسميع. وفعل التعجب فعل التعجب منه ما أسمعه وأسمع به و- وأسمع به وسمع يا سمعت. ये कोई और साथी भी ट्राई करें। جی استاد جی سمع يسمع سے صرف صغیر سمع نہیں سمع سمع يسمع يسمع سمع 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 يسمع سے صرف صغیر جی سمع يسمع سمعا فهو سامع وسمع يسمع سمعا فذاك مسموع ما سمع ما سمع لم يسمع لم يسمع لا يسمع لا يسمع لن يسمع لن يسمع لن يسمع يسمعن لن ناسبہ ہوتا ہے نا گلزادہ بھائی جی استاد جی ہاں توجہ سے لن يسمع لن يسمع لا يسمعن لا يسمعن لا يسمعن لا يسمعن الأمر منه اسمع لتسمع کے الگ ہوتے ہیں اس کے الگ ہوتے ليسمع ليسمع ہیں نہیں کتاب میں اسمعن کیا ہے لتسمعن کتاب میں تو لکھے نا ليسمعن ليسمعن اسمعن لتسمعن ليسمعن ہاں اس کے ليسمعن الگ ہوتے ہیں اس کے الگ ہوتے ہیں والنهي عنه تھوڑا فرق ہوتا ہے بس لا یاد تسمع آنا لا تسمع اس کے معنی لا میں يسمع این لا کلمہ يسمع لا مضارع يسمعن لا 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 پھر اب وہ تسمعن حساب سے لا مضارع کہنا تسمعن کہ سارے ان کو اس پہ رکھ کے آفاق بھائی لا آپ کی يسمع اوپر لاؤڈ سپیکر سے بہت زیادہ آوازیں آ رہی ہیں لیڈیز کی ذرا لا مائک بند يسمعن جی لا يسمعن لا يسمعن لا تسمعن لا تسمعن لا يسمعن لا يسمعن والظرف منه مسمع مسمعان نہیں مسامع مسيمع مسمع کیوں مسمع ہاں مسمع مسمع مسمعان مسامع مسيمع والآلة منه مسمع مسمعان مسامع مسيمع مسمعة مسمعتان مسامع مسيميعة مسماع مسمعان مسامع مسيميع وأفعل التفضيل للمذكر منه أسمع أسمعان أسمعون أسامع أسيمع والمؤنث منه
سمعة سمعيان سمعيات سمع وسميعة وفعل التعجب منه ما أسمعه وأسمع به والسمعا يا سمعت. ठीक, कोई और साथी भी ट्राई कर ले। आफाक भाई, मुबशर भाई, रहमतुल्लाह काजी, सनाउल्लाह दिशानी, वाजिद महमूद साहब पूरे साल में पहली बार नजर आ रहे हैं। उस्ताद जी वाजिद महमूद भाई का नया दाखिला है, आज उनका पहला दिन है। अच्छा, माशाल्लाह माशाल्लाह। इनको फिर हफ्ते वाले क्लासों में भी शामिल कर दे, जरूरी है इसके लिए, क्योंकि जी पीछे से इनको कोई पता नहीं है, या जी पिछले उस्ताद साल पढ़ा हुआ है। जी वाजिद भाई आप बताइए। वाजिद भाई, अस्सलाम वालेकुम उस्ताद मोहतरम। वालेकुम अस्सलाम। कहाँ से बिलोंग करते हैं? मैं कराची में हूँ। कराची से। कराची में जॉब कर रहा हूँ, तो वैसे आपका बात करूँ। अच्छा, कराची में क्या जॉब कर रहे हैं? मैं पाकिस्तान नेवी में हूँ। माशाल्लाह। तो उम्र क्या है आपका? उम्र में 30 पास जी जी, 31 साल। ठीक है। पहले पढ़ा है उला क्लास? नहीं, अभी स्टार्ट किया है। इससे 1 महीना पहले मैं हाफिज कुरान हो? सिराजुल जन्ना में हेफज किया हुआ है? हेफज? हिफ्ज़ नहीं पढ़ा, नाज़िला ही पढ़ा हुआ है। ठीक है, अल्लाह ताला आसानी फरमाए। हफ्ते के दिन हमारा क्लास होते हैं, हमने बिल्कुल नए सिरे से शुरू किया है। इब्तिदाई क्लास है, इब्तिदाई सर्फ की बातें हैं, तो उसमें भी आप शरीक जी हो जाया करें, ठीक है? जी जी। जी ठीक है, पाबंदी से उसमें भी अच्छा, शरीक। ग्रुप में मेरा नंबर बात हुई लेकर थी, जो आप मेरा जी नंबर जी लेकर ना ग्रुप से या साथियों से, और जी जी मुझे पर्सनल पे अपना अपना नाम और सारा जो ये आपका तारुफ है वो भेज देता, कि मैं आपका नाम सेव करूं। ठीक है, सही है। ठीक है जी, हाँ जी, ठीक है जी। कोई साथी सुनाए सरफे सगीर सामे आया सुनो। आवाज हजरत आपकी बहुत स्लो आ रही है, आप जरा माइक ज्यादा कर दे, देख ले। आवाज बहुत स्लो है, फिर रिकॉर्डिंग में नहीं आएगी। سمع يسمع जी سمعا يسمع سمعا فذاك مسموعا. जी जी, आवाज आपकी कट रही है, आवाज आपकी बिल्कुल नहीं आ रही। रहमतुल्लाह काजी हाजिर है या गैर हाजिर है? اسمعنا اسمعنا لتسمعنا لا يسمعنا ليسمعنا اسمعا لتسمعا